سلام لما عنتي حزلكم مصاحو دما ناي قرقرون سيراميك نواغاتات እዩ بتوسخون سمينتو خو ابي وصح لبل كنرينا 6,000 نكناتي 5,900 سوات بصحنا لينا مالتي سلازي سبسكرايب ليغورهم سوات ستوري لكم سبسكرايب غورو 6,000 اتينا من channel زي عوي ستاتس وي دما ناي دغاف فورسل خونه كلكم 6,000 نكناتي استواصخم يحيلو لايك ليغورهم سوات دما كلكم لايك غورو مالتي سلازي نا لايك مغبار طقم دما اللي تردوكم سوات از فيديو زينا بوزح سب نكصح لايك تتغيرو دعم بوزح سب كبصح سب نقل كلكم لايك غيركم همتنا مد 500 لايك تاتينايا بطعم يعاوي لخنا استواصو سلليو نزي channel نزي كلكم لايك غورو مالتي سلازي بوزح وقع كيبزحنا قطتنا غدانا نحلفينا خزي نغصل سلازي خمتنا مد بحدش صبص واغا يخل غزي بمعالتاوي لغلغل واغا سلخنا ابنا قال قير ودما اول صنحلو سللي فلت نلو معالت بچا لغلغل واغا يو بمجمرا نريو نا تندينو واغا يو تندينو نا تركي خنديهم نبصحا كبعال شمونتك ساو 10 دشللو كنارنا نخلينا مالتي سلازي لنو معانتي علات اسرا حدي ورحي حمشتا 2017 عام تمرت هنديم للو كنرينا قاتيلا كن لقرو لكم او سوني معالتيو حموسنا عربي للو اي اقرو لكمي مخناتو امناغا بالتفلي بروجرامات ملسك موصكم نا فرنيتشر اقحنا نا برتا برتا او نغرات هنديم نوصحو قدن كنسمع سللنا كان سرح سلل صنحنا بزعا ناي مواغا كنغاغرينا مالتي سلازي تندينو نا معانتي واغا وسيدكم سكع سوني كتصبو يخو مالتي سلازي نعلت اسري حدي للواغا كبعال شمونتك سو 10 دشللو نا تركي تندينو هنديم لخنا نرا سلازي كبعال شمونتن جمرتلنا بعال شمونتا ابزخ ساعات 7:50 اناتشط يركب بعال شمونتا 7:50 بعال 10 دما 1,909 بعال 10 1,909 بعال 10 خلته دما 1,600 بعال 10 خلته 1,600 بعال 14 دما 2,300 بعال 14 2,300 بعال 16 دما 2,380 بعال 16 2,380 مالتي سلازي تندينونا تركي بطعمي قناشرينيو بفلاي اونا 16 بعال 16 للو بطعمي عاوي لخنا قناشرينيو 3,000 لوصحلو اقاطام نيرو لو ما انت غنا 2,380 انيو مالتي سلازي نازل على واغا زلونا تندينو 2,380 تكون بعال 16 زتحات دما بعال شمون تخينو 750 انيو مالتي نعلت اسرا حدي ورح 5,017 عام تمرت روع معلت مالتي سلازي بزي مسرت كتغزو لحاسكم ساعات بوشط مسمر تطيقوني نايزي مسرت غيرهم واغا يخم توسدو مالتي سلازي مستاتد ليكم مزحي اراويحكم هنديهم المصا بعلكم فلاط تخليكم نعي مطيقلا ايد ليكم مالتي سلازي بواتساب تيليجرام تطيقون ساعات مستاتد ليكم مزحي نابنت هذه 4 للي كلي خليو 20 لدلي ويدما 8 لعليو لليكم ساعات تدلي تخليهم مستات دليوا بزحنا مستانغيركم نخو واغا بعل 16 دوم تدليو بعل 8 تلبل استاد خلتيو ان نصاصيركم مستبزح لليكم نراوحكم ملسك تغني تخليكم مالتي سلازي كتغزو تحاسو تلخم نعي دويلكم غزالا مال تخليكم مالتي سلازي زي اتمثل لالو معانت للا واغا ناتيندينو نا تركي مالتي سلازي قاطينا دما نريو ناي سيمينتو واغايو سيمينتو نعلت اسري حدي عندي من بصحه مرأين قاتل تندينو ايمين يقرتا سيمينتو او لحلفه معالتي بقدمت مالي لاقرور لكم بطعم خبار نيرو 1,100 بوصحي نيرو سلازي لو معانتي 4 قرشي قناش غيرو 1,150 موصينيو مالتي سلازي زواغا زون خزله قنجو يو او لحلفه سوات لحلفه معالتي الغزاكم سوات نيرهم منم ችግር يولي هزله مقناسو نخلو سوات لصبويو سلازي ناقنسه تتخدلنا يصبو ገና ኣብ መስራሕ ትርከው ሰዋት ትሊ ተቆሊኹም ወይ ድማ ለጅመርኩም ትሊኹም ናቀነሰት ለኸል ቆንጆ ስለሆነ ለማዓንት ግና 1,150 እናሸጠ ውዕልንዮ ማለት እዩ ንዕለት እስሪ ሓደ ወር 5 2017 ዓም ተምረት እዩ ስለዚህ ታዩ ደጋጊሙ ዕለት ነገርና ለተለኹ ሰዓት ብዙሕ ሰዋት ልጸንሐ ከይመስለኩም ይዝዋጋዚ ናለው ማዓንት ሓድሽ ናለው ማዓንት ዋጋዩ ኣነ ደጊም ከመቅራብ ስለሊፎትለ ሓድሽ ዋጋ በሓድሽ ጸጻብ للواغا انا نغركم كد مالتي سلازي اسكع معاز زواغا زي صنح لبل لفلت ነገር يلي خزلا حبسوني كسب عربي لاقرولكم للا واغاتات تخاتاتيلكم ابتا تدليوا معلتي وي قنيساني اتلوا معلت مريصكم تدولوا لي وي دما بعلكم لا مغزاء تخليكم مالتي سلازي نا لو معلت لواغا كن 1,150 اناتشط وعلوني مالتي سلازي ناي تنجنونا سمينتو واغا كل غزي سلن نغركم لالو معانت واغا بزي اوسدو هزي قصيله لحلفكم دما نام ناي قرقرو واغا يو مالتي
ናይ ቆርቆሮና ናይ መደያይቢ ሰራሚክ ዋጋ ኢና ክንርኢ ስለዚ ብናይ ቆርቆሮ ንጀምር ካብ ናይ መደያይቢ ለዶ ሰራሚክ ዋጋ ክንሪና ማለት እዩ ስለዚ ናይ ቆርቆሮ ክንዲህም ለዋዓለ ምርኣይ ንቐፅል ስለዚ ቆርቆሮ ብዝተፈላለየ ዓይነት መማረፂ እንዮ እሱውን ብናይ ሮማናት ልበሃል እንዮ ብናይ ፈረስ ጽላል ግመል ሓርማዝ ካልኦትን ዓይነት ናይ ድርጅታት ለምርቱ ቆርቆሮ እንዮ ግን መብዛሕትኡ ሰብ ጥያቄ ልኾነኩም ኣይንዩ ለሓሸ ወይ ድማ ጥንካረ ለለዎ ልብል ብዙሕ ሰባት ጥያቄ ልፈጥረልኩም እዩ ስለዚ እንታይ ይሕሽ ልብል ምርኣይ ንቐፅል ኢና ስለዚ እዚ ማለት ግና እንጥቀመሉ ዓይነት ይፍለ እዩ ምክንያቱ መከባብያ ክነዝረሉ እንደልንዮ ብቆርቆሮ ጌርና ሸፊና መከባብያ ንሰርሕ ሰባት እንደልኒና ስለዚ ንባዕሉ ንወይን ልኾነ ቆርቆሮንዮ ንና ለዓሊ ድማ ኮርኒስ ወይ ድማ ለዓሊ ቆርቆሮ ንገብረሉ ንገዛና ቆርቆሮ ሽፋን ለዓሊ ማለት እዩ እሱ እውን ንገብረሉ ስለዚ ክልተ ዓይነት እንዮ ንመከባብያ ልኾንዮ ንና ለዓሊ ቆርቆሮንዮ መብዛሕትኡ ግዜ ንመከባብያ ጠንካራ ኮይንለ ዋላ ደካማ ኮይንለ መሸፈን ስለኾነ ብዙሕ ችግር ለይክል ይኽእል እዩ ዋና ግና ትኩረት ንገብረሉ ልግባእ ግና ኣብ ናይ ገዛና ሽፋን ለዓሊ ናይ ቆርቆሮ እዩ ስለዚ ማይ ፀሓይ ብዙሕ ነገር ዝፈራርቆ ስለዝኾነ ጠንካራ ቆርቆሮ ተልኾን ተመራፂ እዩ ስለዚ ናይዚ ቆርቆሮ ዋጋ ክነግረኩም ካብኡ ቀፂልና ድማ ለሓሸኸ ኣይኑ ይድብል ምርኣይ ንቐፅልና ማለት እዩ ስለዚ ተለመደ ምትፈልጥዎ ቆርቆሮ ብሰለስተ ፈረቓይና 4 ፈረቓይ ልበሃል ቆርቆሮ እዩ ብሰለስተ ፈረቓይና ብ4 ፈረቓይ ስለዚ ፍረስ ኢና ንጅምር ፈረስ ልበሃል ቆርቆሮ ብሰለስተ ፈረቓይ 600 ፈረስ ልበሃል ማለት እዩ ፈረስ ልበሃል ብሰለስተ ፈረቓይ 600 ቅርሺ እናተሸጠ ይርከብ ብጽላል ድማ 590 እናተሸጠ ይርከብ እዚ እውን ብሰለስተ ፈረቓይ እዩ ብሮማናት ድማ ሰለስተ ፈረቓይ 700 እናተሸጠ ይርከብ ብሮማናት ብሰለስተ ፈረቓይ 700 ቅርሺ እናተሸጠ ይርከብ ማለት እዩ ዝሓሸ እዩ ተባሂሉ ከምስተ ነገር እንትኮይኑ ወይ ድማ ሪኤላ ካብ ልረጋገጽኽዎ ከም ለማኸሩ እንትኮይኑ ካብ ረኣኽዎ ሮማናት ዝበሃል ቆርቆሮ ቆንጆ ዝኾነ ቆርቆሮ ተባሂሉ እኒኹ እዚ ማለት ብጥንካሩ ርጉድ ኢልኩም ናይቲ ቆርቆሮ ይዘቱ ዓይነቱ ድሕሪ ዳሽን ዝበሃል ቆርቆሮ ከም ንፍለጥ ብጣዕሚ ቆንጆ ዝበሃል ቆርቆሮ እዩ ድሕሪ ድማ ሞፅንዮ ዝበሃሎ ሮማናት እዩ ሮማናት ኣብዚ ሰዓት ቆንጆ ዝበሃል ቆርቆሮ እዩ ስለዚ ናይ ሰለስተ ፈረቓይ ዋግኡ 700 እዩ ኢለይኩም እኒኹ ናይ 4 ፈረቓይ ድማ ናይ ሮማናት 900 ቅርሺ ብሰለስተ ፈረቓይ 700 ብ4 ፈረቓይ ድማ 900 ቅርሺ እናተሸጠ ይርከብ ስለዚ ክትገዝኡ ለሓሰቦም ሰባት ወይ ድማ ግራላኣቲኩም ኣይኑ ክገዝእ ጽላሎ ፈረስዶ ካልኦት ዓይነታት ታይሕሽ ልብል ነገር ታሃሊኩም ከም ረኣኽዎ ለትኮይኑ ከም ነገሩኒ ሮማናት ዝበሃል ቆርቆሮ ለሓሸ ቆርቆሮ እዩ ስለዚ ብኡ መሰረት ሮማናት መሪፅኹም ተትገዝኡ ለሓሸ ነገር እዩ ኣብቲ ቪድዮ ከሪእኩም ሞክረ ነይረ ግን ሙር ብካሜራ ቪድዮ ብኣካል መፅኹም ክትሪእዎ ትኽእሉ መፅኹም ራእይ ትኽእልኹም ግን ኣሚንኹም ንዓይ ከተማሃሩ ትደሊ ሰባት ግና ሮማናት ኣነ መርፀልኹም ማለት እዩ ስለዚ ሮማናት ብ700 ቅርሽና ብ900 ቅርሺ መርካብ ትኽእሉ ኢኹም ሮማናት መሪፅኹም ተትገዝኡ ለሓሸ ነገር ትረኽቡ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ስለዚ ናይ ቆርቆሮ ዋጋ ሎማዓንቲ ንዕለት 21 ልውዓለሉ ዋጋ እዚ ይመስል ቀፂለ ድማ ልሕልፈኩም ናብ ናይ ሰራሚክ መደያይቢ ሰራሚክ ክንደም ለሎ ምርኣይ ንቐፅል ስለዚ ምንም ዓይነት ከተማኸሩኒ ወይ ድማ ገዚእኹም ክትልእኹ ትደልዩ ናብ ዝተፈላለዩ ከተማታት ትግራይ ለኣኸልና ወይ ድማ ገዚእኻ መሪፅኻ ለኣኸልና ትብሉ ሰባት ትደልዩ ብኢሞ ዋትሳፕ ቴሌግራም ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ብመማረፂ ስልከይ ኣብ ናይ ባዮ ወይ ድማ ኣብ ናይ ፕሮፋይለይ ባዮ ንፅሕፈሉ ኣብ ስልክ ንኣትኩም ናብ ኢሞ ቴሌግራም ቀይርኹም ቀጥታ ክትድውሉ ብኢሞ ዋትሳፕ ቴሌግራም ኢኹም ክትረኽቡ ትኽእሉ ስልክ እሱ ንኣብነት ናብ ስምስራሕ ስለኣዊንዮ ብኢሞ ዋትሳፕ ቴሌግራም ኢኹም ቀይርኹም ክትድውሉ ትኽእሉ ማለት እዩ ስለዚ ብኣ መሰረት ደው ኢልኹም ኣናግሩኒ ለሓሸ መሪፀ ገዚአ ክልእኸልኹም ይኽእል እየ ማለት እዩ ስለዚ ቀፂለ ልሕልፈኩም ህዚ ናብ ናይ ሰራሚክ መደያይቢ ክንዲም ለሎ ንርአ ብዙሕ ግዜ ናይ ሰራሚክ መደያይቢ ኣቕሪብልኩም ይፈልጢ ኩሉ ግዜ ናይ በዓል ሱሳና ሳላሳ ለሉ ሰራሚክ ይነግረኩም ስለዚ ብዙሕ ሰባት ጥይቖም ኒኹም መደያይቢ ክትሰርሑ ኢልኹም ክንዲም ለሎ ዋግኡ ዘይፈለጦም ሰባት ብዙሕ ስለልኹምኩም ናይ መደያይቢ ሰራሚክ ክንዲም ለሎ ጠይቃሎም ማዓንቲ ሒዘልኩም መፅን ኢኹም ማለት እዩ ስለዚ ናይቶም መደያይቢ ሰራሚካት ብዝተፈላለዩ ናይ ከለር መማረፂ እኒኦ ከም ትሪእዎም ለኹም ኣብቲ ቪድዮ መማረፂ እኒኢኩም ቴራዞ እዩ ሰራሚኩ ስለዚ ናይቶም ሰራሚክ ከለር እውን ብዙሕ ደሚቕ ማለት ጎሊሉ ዝረአ ዓይነት ከለር ይኾኒ ብዙሕ ረሲሑ ክባላሽና ልኽእል ዓይነት መደያይቢ ስለዝኾነ ከምዚ ዓይነት ፌደድ ዝኾነ ወይ ድማ ድብን ልበለ ዓይነት ከለር ኣለዎ እተልኾን ተመራፂ እዩ ንመደያይቢ ስለዝኾነ ማለት እዩ ብዙሕ ሰብ ልመላለሱ ልወርደሉ ብዙሕ ሰብ ለብለሉ ስለዝኾነ እቲ መደያይቢ ከምዚ ዓይነት ከለራት ትጥቀሙ ለሓሸ ኢለ መማረፂ እዚን ሒዝልኩም መፅን ኢኹም ማለት እዩ ነንሕድሕደን ዋገን ይፈላለያየን ስለዚ ከበብ ሓደ ክነግረኩም እየ ስለዚ ክትመርፁ ተለኹም
لحاشة مستجك ناي كرسح يخل بزح عين السلك فتر الغل دبن له العينة كلر تتمرسو صبوي مالتيو سلازي ببحادة مرأي نقاط المال سلازي بزالة علي نجمرتلنا زال عللنا خلت الشحي 300 قرشي أنا تشت أتركه مالتيو زابل علي زاريكم دلخو زيا مالتيو إتا تحتي على الله دما إتا تعدا يلاي إذا مبل خالتي لله تعدا أقعد أمي تشيت أوي دما بتفل علي مخنات زي نجرني ساي لاين أتوايلني خو ذات تحتي على الله جن زيا خلت الشحي حموش ميتي أنا تشت أتركه إتا أنا مودي أثر دما خلت الشحي شمون تميتي إزي مثل نايتهم مديا يبللو بكلر من مارتي تفل علي نوع اللي خنا واجاني ويو بقى المسارتهم توصلوا مالتيو سلازي إزي مثل كتجوزوا تحسسات لله أنا قرني لحاشة نجر جزء نالتفل على كتمات تجلس لله خلنا بترانسبورت لا لاي جزء خازي بتعمل ترانسبورت نشي وسخل بلايو جن من مارس سنة ليلة كتجوزوا تحسسات جزء خم الأخ تقول لكم مالتيو سلازي لا لو ما عندنا كوركورو سيمنتو تنجينو نانا ميدايا وسيراميك للواقع إزي مثل أو ناقة بروجرامينجنا ناي فرنتشر أقوى ويد ما ناي برت أقوى للو واقعات حزن لهم متيا عاوزين خلطة معت زين تتقبويني سلازم لو معتنا برا البروجرام إزي مثل أو أطلع البروجرام تميسس كعلم متأكم سلام لعخاتكم يخون لايك شير سبسكرايب مقاركم جنا دقيمكم مرقات أي ترسع مالتيو سلام لعخاتكم هونجن بيس